صحابی اس فرماتے کہ کس کنے آن ہرفے، کس کنے آن ہرفے کہ پیغمبر نا چہرہ مروس ای پاننگ کپر۔ انتئے؟ پائے از دیس بھی محمد نا چہرہ ٹی ہننگ کتنو۔ ای ہننگ کتوٹہ۔ حیا نا وجہ اور اونا نور نا وجہ ہننگ کتوٹہ۔ تو عرض دادے کہ پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم دنیا ٹی نمودار مس، نن کن نم کن نور اس چھٹ تس اور پیغام دنیا ءِ دا تس کہ محمد بسنٹ داسہ ظلم دنیا ٹی مرو۔ ای محمد بسنٹ داسہ توحید نا نعرہ بلند مرو۔ ای محمد بسنٹ داسہ مست ئنا بت آتا رسم آک ختم مرورکا۔ ہندا خاطران فرمائفک، یتیمے کہ نا کرد قرآن درست، یتیمے کہ نا کرد قرآن درست، کتب خانہ چند ملت بشست۔ پیام ننا لال محمد رسول اللہ نی یتیم اس اسکہ۔ لیکن اللہ نے دنیا نا آدم آن ہلیس آخریکو پیغمبر صلی اللہ علیہ وسلم کل انا علم آتے اللہ نے تسکہ، محمد یک تس۔ اوتیت علم الاولین والآخرین، کنے اولین انبیاء تا علم تننگانے، کنے آخرین انبیاء تا بھی علم تننگانے۔ آخر قیامت اسکان تمام علوم آک کنا محمد نا سینہ۔ ہندا خاطران حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ فرمائفک کہ اسہ دیس تورات نا ٹکر اس کنا نظر نا مونا گدرینگا۔ اللہ نا نبی حضرت موسیٰ شیف منوکا کتاب تورات، اونا ٹکر اس کنا نظر نا مونا گدرینگا اور کنے سخت پسند بس، کنے سخت وڑا۔ اسہ تو اللہ نا کلام، حضرت موسیٰ شیف مروکا کلام اور دانا طریقہ کار کنے سخت پسند بس۔ ای دادے ہرفیٹ آقا نامدار محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نا مونا بسٹ۔ خواننگ ءِ شروع کریٹ، کنا نظر کتاب نا طرف آتے خواننگ ٹی اٹکک۔ اچانک کنے آ توار کرے حضرت ابوبکر صدیق، او ثکلتک امک یا عمر، او عمر نا لمہ نے گم کے۔ ہرا طرف وجہ محمد صلی اللہ علیہ وسلم، مونے بڑزا کر آقا نا چہرہ ٹی تو ہرک۔ فرمائفے مونے بڑزا کریٹ، پیغمبر نا چہرہ ٹی ہراٹ رنگ دونا مبارک نا خیسن مسوسس، خنک خیسن مسوسر، کلک آتا زیہا گویا کہ ہنار نا دیر تمپینگاسس کاک۔ ای چہرہ اندازہ کریٹ کہ اللہ نا نبی کنے آن ناراض مننگ ٹی ءِ۔ فرمائفے، اعوذ باللہ، ای پناہ خواہوہ اللہ تو من غضب رسولہ، اللہ نا غصہ، اللہ نا رسول نا غصہ، یا رسول اللہ۔ اللہ نا نبی فرمائفے، او عمر، او عمر، کنا مونا نی تورات ءِ خواننگ ٹی اس۔ تورات ءِ شیف مروکا ہر کسا کہ شیف مسنے، ہمو موسیٰ علیہ الصلوۃ والسلام اگر زندہ مسکہ کنا محمد نا زمانہ ٹی، ما وسعتہ، اودے بھی گنجائش متوکہ کنا اسکان محمد نا کلمہ خوانے۔ اے عمر، کنا موجودگی ٹی، کنا کتاب نا موجودگی ٹی، کنا محمد نا موجودگی ٹی کوئی نبی اسے نا ضرورت اف، کنا قرآن نا موجودگی ٹی کوئی ہدایت نامہ سے نا ضرورت افکاک۔